السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، تے میرے نال میرا سردار، میرا ہم مزاج، میرے بہترین دوست سئیں غلام یاسین خان لباݨہ، جنہاں دی رہائش تاں خانپور دی ہے، مگر زندگی روزگار دے سلسلے نال ساری ساݙے رلے گزریندے پن اتھاں تحصیل لیاقت پور دے وچ۔ ہک ݙوہڑا میں انہاں دی محبت دی نذر کریندا پیاں۔ تساں ہی توجہ کریسو جو توں نہ نظریں، تیݙے ٻاجھ ولا چودھار اندھارے لڳدن۔ جیڑھے ݙیکھ تے تیکوں ٹھردے ہن، میکوں چندر ستارے لڳدن۔ او تھیندی انج طوفان نظردے ہن، تیݙے نال کنارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ میکوں اݨ کھٹ اپݨے لبیں توں تیݙے پیر پیارے لڳدن۔ ایویں ہک ٻیا ݙوہڑا سماعت فرمیسو جو ایویں غیر دا ناں بدنام ہوندے، ہوندے اپݨے ہن جیڑھے لٹ ویندن۔ او ݙکھ ݙیکھ تے سڄݨ پیارے وی بس راہ وچ چھوڑ تے پھٹ ویندن۔ ایویں نکمی عام جی ڳالھ پچھوں کئی رشتے خون دے ترٹ ویندن۔ جیندے ازل توں اڄڑ نصیب ونڄن، اوہے جڳ وچ ہول اݨ کھٹ ویندن۔ تے اپݨے تے ہا یار بھروسہ، اپݨے رکھیا پھکا کینھی۔ اپݨے لٹے تنبے کھادے، جیب وچ بچا ٹکا کینھی۔ زندگی گزری اے حادثیں دے وچ، اڄ تئیں لڳا دھکا کینھی۔ اݨ کھٹ حضور وارث بݨسی، اݨ کھٹ اللہ وارث بݨسی، اتھ کوئی کہیں دا سکا کینھی۔ دوستو، ساݙے شعر کیویں لڳے؟ ساکوں ساݙے یوٹیوب چینل ادبی سوچ کوں سبسکرائب کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو تے کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔